حمد و ثنا تہ درود و سلام پتہ کہ یہ کیسا اس جمہور کس یت مختصر وقتس اندر بوزان آسو اللہ تعالیٰ سے کرم دعا کہ اللہ تعالیٰ دین واز پرن والس واز بوزن والن تھی بوزت عمل کرنے توفیق آمین یا رب العالمین تو اس سری اس بخوبی واقف اگر چہ پتم جمعہ اندر سامعین اندر میں نظر گھن واریا آسان یت کہین لیکن بہ کر یاد دہانی کہ پتم جمعہ اندر کیا بروز آس پتم جمعہ زن عنوان اس پتم جمعہ زن اس ٹاپک اس سوس کہ اسلام اندر کزا عظمت تمس انسانس اس انسان دنیا اندر پن لمحات گزار مگر ام لمحات اندر آسم پن زبان خاموش تھوم تو آس سمجھ آمت یعنی مے کریو بیان پتم جمعہ اندر یت مسلمان زیادہ کلام کرن والس چالاک سمجھن یت مسلمان زیادہ کلام کرن والس فصیح و بلیغ سمجھن لیکن تت اسلام تمس انسانس تہ پن عظمت بیان کرم اس دنیا اندر پن لمحات گزارن دوران پن زبان سکوتی طور اختیار کر یعنی یہ دنیا اندر تیت کلام کرن یم سمس ناراض گسن اللہ تعالیٰ یہ دنیا اندر تیت کلام کرن یم سمس ناراض آس گسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی انسان گس اکثر و بیشتر دنیا اندر پن لمحات گزارنس اندر پن زبان زیادہ پہن خاموشی تھو تاز امس متعلق امس انسانس متعلق اسلام واریہ زیادہ عظمت بیان کرمس اس پتم جمعہ اندر بوز لیکن اس سی مسلمان تھو یاد ہم آز آمت یور جمعہ پرنے ہم ون کرن اندر تشریف آو اس سی تھو یاد اگرچہ اس پتم جمعہ اندر خاموشی متعلق زبان خاموش تھونکس معاملس اندر بوز مگر اس یہ زبان ام زبان سے مسلمانس مختلف نقصان تہ پیوان تلن تو مختلف فائدہ تہ پیوان تلن لیکن یہ نقصان زن یہ امس زبان ہند وجہ شرک باعث بنن یہ کیسا یہ ام زبان سے فائدہ تلان یہ ام سند خاطر دنیا اندر باعث خیر بنان تو سمجھو بہ دم تہ اشارات تاز وقت واریہ تیز پکان مگر اس یہ زبان ات اندر واریہ زیادہ تم آفات ات اندر واریہ تم آفت یم اکس انسانس اک گیو نقصان واتناون بیاک گو کہ یہ زبان واتنا امس انسانس نار جہنمس تام میانے عرض کرن مدعا مقصد زبان سے دنیا سے اندر زندگی گزارن وول اک تیت گناہ کران یت گناہس متعلق اسلام زبردست مذمت کر سیت پہ سو کہ اک انسان دنیا سے اندر پنہ ام زبان سیس انسانس لعنت لفظ استعمال کر بہ ون اگرچہ مسلمان اندر یہ لفظ آس باسن واریہ کمزور ترین لفظ بہ ون اگر یہ مسلمان آس تم سات ہلک باسن یم سات بیس مسلمانس لعنت لفظ استعمال کر قبل اس کے کہ اس بوزو تم آئے مبارکہ یم اللہ تبارک و تعالی ات موضوعس تئی قرآن مجیدس اندر نازل گئے مے کر تہ برو کن زائے مبارکہ تلاوت یم زن سورت البلدس اندر اس غالباً سارن مسلمان آسیات لا اقسم بهذا البلد اج سورہ مبارکہ اندر اللہ تبارک و تعالی فرماون ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة اگرچہ امی آئے مبارکہ برو اللہ تبارک و تعالی پنن تمن
مومن بندن ہند کی اوصاف کر بیان کی تم اوصاف کر بیان یمک میں ونکنس پنس موضوع سے کا تعلق تھاون لیکن تو یہ آئے مبارکہ سمجھاؤ کس تناظر سے مگر ربن کر بیان یمن چ ایمان یوت آسن یم چ یت ایمان انن ول آسن یمن چ پنس ات ایمان اس پٹ توتا زیاد نظریہ آسن کہ یم چ اخ ایکس آسن کیا کران صبر تلقین کران اور سوت کر ربن بیان وتواصل بالمرحمہ بیچ یہ کوالٹی اندر بیچ یہ صفات اندر اخ یہ صفت مچھن یوان یم چ اخ ایکس آسن تربیت کرن سبق بوزناون کہ تو یوسو اخ ایکس پہ کیا کران رحم و کرم کران بیسیت ایسو شفقت ورتاوان اما عطا مبارکہ سندر کیا چھو تعلق لعنت کس لفظ سمجھ یعنی یس خالص مومن چھو آسن کل دلیو تھوڑ تبوسیو یس خالص مومن چھو آسن سجن زوہی بیس مسلمان سی ترغیب و ترہیب دیون کہ ژٕ کیاہ آسہِ کائنات منٛز زندگی گُزارن والٮ۪ن پٮ۪ٹھ لعنت کران ژٕ کیاہ آسکھ پننہِ زبانہِ لعنتُک وٲڈ استعمال کران مگر ربن کوٚر بیان ییٚمِس اندر نہٕ وۄنۍ یہِ بُرٕ خصلت آسہِ کِہیٖنۍ ییٚمِس اندر نہٕ وۄنۍ یہِ بُرٕ خصلت آسہِ کِہیٖنۍ یِمن متعلق کوٚر ربن انعام بیان اولائک اصحاب المیمنہ پمپ کیو مسلمانو ماجو ہمشیرو بزرگو جوانو لباسن سانن کرن اندر ونکس یہ بر خصلت تو یہ بر ہیبٹ تو بر عادت لبن لباسن یوتان مے پن نظریہ یہ مسلمان اندر ونکن اکثرو بیش چاہے بہ ون دکاندارن ہند طبقہ استن چاہے ڈرائیور حضراتن ہند طبقہ استن یا باقی طبقہ وشتو یم سات تیمن کوس سیت کان دل شکو گسان یم چی دمس لاننن کے لفظ سوت لکھ چار مگر ربن فرمو یم سندر یہ کوالٹی اس یم سندر یہ صفت لبن یی یا اس بیس دپن بیس ایز رحم و کرم سان پنی زبان استعمال کرن بیس ایز شفقت ورتاون اولائک اصحاب المیمنہ اولئك اصحاب المیمنہ یل محشر میدان سجاد پروردگار مسلمانو آسو کولر استعمال کرن آسو اے سی استعمال کرن آسو فین استعمال کرن مگر سو آسو سو محشر دوسو یل یم سلیپ تھزر آسو آفتاب تو مسلمان آسن تو کائنات کی لوک آسن اور قسمز لت پت سب دیمیت سو آسو سو دو مگر رب فرماون یمس اندر نہ یہ بر خصلت آسی کہین یمس اندر نہ یہ بر صفت آسی کہین اولائک اصحاب المیمنہ یمن لوک شو تم لوک یمن دشنس اتس کیا نامی اعمال دی پروردگار ام کن کیا کسی آسن انسان اس خوش قسمت صرف تو پرہیز کرن یت زبان یہ زبان تہن کنٹرول اس اندر یت بڑو پتمس جمعہ اس اندر اس بیان کرن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو باضبط طور سوال کرن امر ابن العاص رضی اللہ تعالی عنہ یم صحابی سنا نے پت میں جمعہ کہ یم ساتھ مو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کر من نجا نو انت وحس نجات کت چیز اس اندر چھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس زبان کن اشار کری تو نس کیز زبان خاموش اس تو اٹھ انسان نجات لبن والے نہ مگر تو ہی وچھو اللہ تبارک و تعالی یوسی میمنہ لفظ اللہ تعالی نے استعمال کو رسول مبارکہ سندر اگر تو یہ امک تفسیر آسی بچھن تکیز اصول تفسیر سندر چھو آق اصول سگو القرآن یفسر بعدو بعدا واریہ آئے مبارکہ چھو قرآن مجید سندر تم یمن آئے مبارکہن قرآن مجیدن پانے تفسیر دو اگر چھے واریہ آئے مبارکہ تم یمن ایسے تفسیری ضرورت پیون
कि ये में अंदाज तफसीर आसिह बयान करू जनाब मोहम्मद रसूलुल्लाह एम पत कत पट समझो कि उम्मत सहाबत किबारो रिदवानुल्लाह तआला अलैहिम अजमईन मगर रब फरमावन उलाइक असहाबुल मैमना यम शतम लो यमन दशनिस अतस के नाम आमाल दी परवरदिगार रब बुजिन रब तो इंसान इस हक सनर की कबूल ये सुमह शरक मैदान सजाव रब और यो स्टडी हिसाब किताब आस रब गन सुत सानी खतर सहल त आसान बेथोइन रब सर्विस नसीब सनर की दुआ ममन कबूल ये नाम आमाल दिली एसटीडी दशनिस अतस के नाम आमाल परवरदिगार मगर रब बुजनावन खुश खबरी इमन दशनिस अतस के नाम आमाल दिनी बुजियो तय कम कम ऐश करना है वो परवरदिगार रब फरमावन सूरतुल वाकिहस अंदर सतवीं सिपारे अंदर सूरह मुबारक रब फरमावन व असहाबुल यमीन मा असहाबुल यमीन यम तचिन अतवल मगर कदा खुश किस्मत यम तचिन अतवल इमन दशनिस अतस केत अल्लाह तबारक व तआला नाम आमाल एन बद रब फरमावन ऐ तुष्टस अतस के नाम आमाल रकन वालो बुझो तुहंद मकाम कजास तुहंद जाय कजास तो कतन सहनाय परवरदिगार आलमी रब फरमावन फी सिदर मखदूत यम आसन तमन बेरी कुलन तलकिन बिहत यम आसन तमन बेरी कुलन तलकिन बिहत यमन कुलन का कट आस यानी कश्मीर लहजस अंदर तुम्हें कुलन आसन कट तुम आसन कंडो बगर कुल मगर बुस बोजनावन ये खुश खबरी तुम्हें ये मुसलमान न पन्नी जबान पे जहत मुसलमान मुतलिक लहनत लफ्ज इस्तेमाल कर तुमन अजमत वोल रब खुश खबरी बोजनावन अम पत रब कर बयान वतल हिम मंजूत और यम आसन तत जाय बीत तशरीफ थत ये केल कुल आसन तहबता ये केल कुल आसन तहबता यानी शुमार आसन तीत आसन केल कुल लगित अम पत रो फरमावन वदिल ममदूद बेथयो याद खुश किस्मतो अल्लाह ताला थयन अस्ति मन खुश किस्मतन अंदर ए याद थयो सु जगह क्यों था आसी तूत साय तुहद खत इंसान कोता कि पकत सायस तल कहन मखलस नम पत रब फरमावन ब्याह चीज याद वमस्कूब ये मुसलमान तरसान तो तड़पान बन पापर कन मुसलमान बन लसचन कन मुसलमान ये बिहत तशरीफ थ बह दप वक्त दरियाई जहलम त्रेश कूल त्रेश खत बेस्ट मान अम जहलम त्रेश चन अम जहलम आब नमतन खोस इस्तेमाल कर मगर आज इंसान तरसान तो तड़पान कत प्योर वाटर कत रुत आब ये बह आब जमह ये मुसलमान बोन मुसलमान श्रीनगर पे खन कोकरनाग या वेरी नाग या अचुअल और तुम तो वुचान तथ कल्ला तला सो आब पहाड़ तल कन कर्मुत मुसलमान ज्यादा खुशी महसूस करन दपन आज छम दोहस ज्यादा त्रेश तेज वाकई पाक तो साफ आब अल्लाह तला सान खत बद कर्मुत मगर रब अमन लूकन खुश खबरी बोजनावन इन दशनिस अतस के नाम आमाल दिन ये दपे तु दुनिया अंदर रुत आब मिलोव या न मिलोव मगर तु रूजव दुनिया अंदर तिस अमल हावन तु रूजव दुनिया अंदर पनी जबान कंट्रोल अंदर थावन वह दीव परवरदिगार मस्कूब अत जन्नत अंदर आसन तीच रुच पल तिथ पट पकान यमो कलव अंदर इन दशनिस अतस के नाम आमाल रटन वाल त्रेश मस्कूब अम पत रब फरमावन वफाकिहतिन कसीरा दशनिस अतस के नाम आमाल रटन वालो
جگہس پہ تھی بہت آسن کثیر تعداد اندر تہند خطر پھل یعنی فروٹس انسانس یم فروٹ تمنا گس پھل یہ منگ سہ پھل آویلیبل سہ پھل آہند خطر دستیاب اور ام پہ رو فرما لا مقطوع ولا ممنوع اب گو مسلمان یتر اندر تیوت پریشانی حال بہت سمجھا کوشش کران تھی سمجھی سو یہ قرآن کی آیات کیا دلالت مسلمانو اندر اکثر و بیشتر ہڑتال گھن مسلمان بہت پریشان گھن دپان بچہ کیل ٹھاڑن بچہ امب ٹھاڑن بچہ ہندون ٹھاڑن بچہ کھرب ٹھاڑن مگر حالات تیت خراب اویلیبل ٹنلہ پھل بند یور کہیں پھیور ترن یمس بچس دمہ یہ بچہ ونکن ترسان پھلانی فروٹ خطر لیکن بازرس اندر چھ اویلیبل مارکیٹ سورے کلوز کرنے آمت مگر رب فرما تھی روزیو خوش یت جگہس پہ تھی بہت آسو لا مقطوع ولا ممنوع ات اندر فروٹس آسن ات اندر پھل آسن تم گھن زانہ تہ بند تم گھن زانہ تہ ختم اور نئین تم فروٹس نئین تم پھل تہند تو مانہ خاطر رکاون اللہ تعالیٰ بوزن سنس نصیبس اندر تھین یہ دعا منگن قبول اس واتن پروردگار ات جائے نمت آسن مگر یہ تیل ممکن مسلمانو پاپرکو مسلمانو لزجن کیو مسلمانو باقی علاقوں پہ والو مسلمانو یہ تیل ممکن یل سے پن زبان خاموشی اندر تاوہن کنٹرولس اندر تاوہن اللہ تعالیٰ کری ذے ضرور ضرور یمن نعمتن اندر مقام عطا انشاءاللہ یوت نہ کی بلکہ رب فرماون وفروش مرفوعہ یہ مسلمان یمس اللہ تعالیٰ آسن یاری کرم ربن یمس یمس یاری کرم پروردگار کرن تمس بی یاری اللہ تعالیٰ دنس حل حل پہ کماؤن توفیق مگر یل پہ انسان تمن گرن اندر اچان اتن صوفا لگت اتن بیڈن پہ آرام ترت اللہ تعالیٰ آسن یاری تو یا وری کرم مگر مسلمانو بیان کر مش بیان کر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک ساتھ پن گھر بہت پانے کرن بیان پانے کرن بیان حضرت عمر رضی اللہ عنہ دپان بہت گھر بہت مگر بہ ترسوس بہ تڑپیوس مے دوپ کیاز چھنا صلاح بنم تان تشریف بہ بیہم برونہ کن بہ وچھ تھلہ تھلہ روئے مبارکس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پہ حجر مبارکس قریب واتن دروازس دستک دن ام پہ عمر رضی اللہ تعالیٰ عنہ اجازت دن مگر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سن بیان کرن یل بہ اندر ثاؤس مے وچ چار پائی پٹھوس آرام ترو جناب محمد رسول چار پائی پٹھوس شنگت مگر یتھے تھود وت مے وشان مبارکن ام چار پائی ہند نشان ترمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر مسلمانو بہس تمن مسلمان دپان تھی کیا ڈلوپن پہ شگان نہ بہس نس مخالفت کران مگر مے بیان کر یمس ربن آری کرم سہ عمل تران پہ آلوپس پہ شگان تم سن ڈلوپس پہ شنگن تھی عبادت مان تم سن ڈلوپس پہ آرام ترا سو عبادتس اندر گزرا مگر تیل گھس عمل بہس بیان کر حضرت عمر رضی اللہ عنہ کرن بیان مے یھ شان مبارکہ کن نظر تر ات شان مبارکس اس نشان تمت ام چار پائی ہند جناب محمد رسول اللہ یہ کائنات سردار یہ رحمت للعالمین پیغمبر لیکن یم کیاز دنیا سختی برداشت کرن یمو کیاز دنیا آرام مشرومت تکیاز یمو اس آئے مبارکہ پورمت رب کرن بیان وفروش مرفوعہ اے تمو لوکو یمن تشنس اتس کے نام اعمال دیو پروردگار تھو یاد یل تم ات جائی بہن امن حاسن پروردگار عالمین تھد تھد فرش تھمت یعنی کشرس لہجس من دپو تن آسن یہند خطر تھد تھد ڈلو تھدن تھدن ڈلوپن ہند انتظام آس تھومت عظمت وائی ربن اوائی
سوئن نفوس قدسی تی دنیا چی زندگی زانن عارضی زندگی تمہاری دپن دنیا چی زندگی ہن سختی چی سہل تا آسان مگر تت گوس آرام دن عظمت وول رب ولیو تہ تو بت آز کرو وعدہ یت مسجد اندر آز کرو پامبری کس یت جانس اندر وعدہ دپو دنیا سختی کرو برداشت مگر سختی گھس نت آسن سختی گھس نت قبرے اندر آسن مسلمانو گنڈک چون تون گرچ قبر گڈنک چون تو مون گرچ قبر اگر سمال ہت گوک اگر سمال ہت گوک دپان یل اکس انسانس قبر اندر چو حساب و کتاب لگن ام پتہ ایگزامس اندر یہ پاس نیرن رب چو دپن اخ ترایوس جنت کی طرف دور یل امس روز جنت خوشبو پکن بی چو رب حکم دیون میانو فرشتو ملکو امس خطر ایو جنت اس اندر جنت بستر سترو یو اس قبر اندر یہ کر عیش یہ کر آرام یت قبر ہز زندگی اندر اس کس قبر ہز زندگی تہ آسن سہل تہ آسان اس کس آخرت سو دوہ تہ سہل تہ آسان آسن اللہ تعالیٰ تھی سنس حقس اندر قبول مگر رب فرماون یل تو یت بنو یل تو یت کریکٹر پود گیس تو یاس تہ پن ہم سبن سیت کس نقصان وات نوم تو یاس تہ پن ہم سبن سیت کس ایزا وات نوم یل تہ زو یاد تھن تھن بستر آس نو ترین جنت سندر تہ خاطر آس انتظام تھوم ربن پروردگار عالمین اور سوچ کرن بیان یمن چ بیاک اخ یس یمن بیاک اخ توپ کر جنت اندر پروردگار آتا سو کیا آس انا انشاناہن انشاء اللہ تبارک و تعالی فرماون اے یمن حادم جنت اندر سو زبردست توپ یم توفن یم خاطر ونکنس یہ سوری معاشر چھو ناد لائن تو کرک دیون دپن اے معاشر ہا گو تباہ ہے یت نارود وین کس مس کا حی ہوئی اما تی کیا گو مگر رب دپن یلز دنیا سندر یم چیز برداشت کرک یلز صبر کرن وول بن یلز بے صبر تلقین آسے کرن تلز زیاد میں چی یہ دی خطر جنت سندر یہ دی خطر کیا تھوڑی گروائی تھوس یم یمن تو فتن دم یم سات یمن جنت اندر داخل یہ خاطر میں آج جنت اندر یہ خاطر گروائی تھوس خاص طور پر مگر رب کرن بیان یم کس گروائی آس رب کرن بیان فجعلناہن ابکارا اے تو شا پتا یم کس گروائی آسن یس یم آسن کنوائی یم آسن انہر شو یم بیمن تو فتن دم آت جنت سر اور سوت کر رب کائنات بیان عروبا اطرابا مگر امن اندر کیا صفت آس امن اندر کیا کوالٹی آس منکنس شو کشیر جوان بدب خصوصی طور اس منو پنی سوسائٹی ہنس کات کرو یہ لیت اکثرو بیشتر تو ہی بچو خاندر کرت کیا ریزلٹ نیرا اگر با پامپری کس مسلمان اس پر سوا بدپن ذالک فضل اللہ یوتیہ من یشاء ساری چھنے ہی بھی آسا ساری چھنے ہی بھی آسا ربن چاسر واری یہاں واری اکال دی گئے مزاد آس مگر بکر رب رز دعا وضاحت کرنے کرو اے عظمت والے رب یمو یمو نکاح کر تہن زندگی بناو خشت پشحال یمن میں کرنے پروردگار تمن سوزی رتبوک تہن زندگی تہ بنائے زرت زندگی مگر یہ چھاز اکثر و بیشتر فرس یہ چھو اوقاف صدر آسن یہ چھو محلوک زیوٹ آسن نشوش بیت واللہ الرزیم یہ چھو اس محلوک زیوٹ آسن تمس تشکویت ایک کیس واتن فلون اختلاف از فلون اختلاف از ات پوچ از گرگ مسائل ات پوچ از مگر رب کرن بیان یم سال جرمن جنت اس اندر یم خور کرک آدھا یم سات بومن یہ توف کیم یم کس آس یم آس نہ مسجد محبت لگاؤ کے حال ماچ یم آس نہ مسجد واری احزاد محبت کا مگر یہ اس آزمن ان کو سدا پس اسلام چی ہشناون اسلام چی ہشناون رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی فرمومت اگر ای اجازت آسی ہا ربس پت کس سجد کرنو تلو سے یہ زنی پندس خاندار سجد جیل وہ پامپر کی جوان اس دا بزرگ اسمان بدا بس سے کیا چیئے میں حدیث مبارک کو پس منظر سمجھا ہوں
پاپر مسلمان کیا ہوئے لسجن جوان کیا سمجھائے میں یہ حدیث یہ سمجھائے پڑھنے طریق میں کیا تو سمجھاؤں مگر یہ میں نابکار سمجھاؤں میں آو یہ سمجھ کہ ایک اس خاندار نے پیز نپن اس خاندار سوئی تھی ایک اس خاندار نے پیز نپن اس خاندار سوئی تھی اگر نے ایک رہ تو ٹرس ان آو امس پیز نوچ سے اختلاف کھڑا کروں کے امس پیز نو ربی انتہان پر پن اس خاندار سے اختلاف کروں کے بلکہ پیز امس زندگی یاد بیناوین یہ بیان کر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دبن یل سون کراؤ یل سون کراؤ من نن خاطر جناب محمد الرسول اللہ سون کر کیا اس دبن یس ردائی مبارک لوگی تو جناب محمد الرسول تم خاطر تھوز بنو نبی ایسی کچھ اس تو اید کن بھائی بنو ردائی مبارک جناب محمد الرسول اللہ یہ تو یادنا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان پامپرچو ماجو ہمشیرو نصیحت لبیو یمنسک آسو جنت سانر مقام دتمت ربن مگر تیل یہ تو اس نقش قدم اس پر پکیو یہ پاٹھو اس پکان حضرت عائشہ رضی اللہ عنہ کرن بیان باز اوقات اس نے گرس مسکین آسن اس کرحب کی تناؤ اس کھمہو کن ساتھ یقین اس نے آسن گرس یہ ایسا پت فتنہ تلان یہ ایسا پت فساد کھڑا کران نا نا یہ ایسا صبر کرن بلکہ شریعائی تن اندر آمد ترین ترین رتن اس نے کہنا سن کر رسن رہے ولی بل جناب محمد الرسول اللہ کنجان چھت ثابت کسن پت کیا کور کسی کروائش نی اختلاف کھڑا کنجان چھت ثابت کسن پت کیا گئی عائشہ رضی اللہ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس وننی کہ میں چاہیات گھر سندر سکتی نا کہ ان کو انہیں اختلاف اس لئے اختلاف گیسے آپ گھرواجن پنس خاندار سے کرنے ولی بون ہو کر ولی بون ہو آپ گھرواجن کر گیس پنس خاندار سے اختلاف کریں تیمی بیس یہ مساب چون خاندار آسی بینیمرز یہ مساب چون خاندار آسی اختلاف تھی کرن سوئی سے پنیس خاندار سے اختلاف کرن اختلاف ہوئی ہوت کیا ام سوئی سے مقدمہ کھڑا کرن یہ اس سے کوٹس مز کھڑا کرن دبن اس سے یہ جو نماز نش دور یہ جو قرآن مجید نش دور یہ جو حدیث مبارک حل نش دور یہ جو مقدمہ کھڑا کرنے ون یہ جو مقدمہ کھڑا کرنے ون جو توری ساز زیر ام سبے میں پھلن کون تکر مگر جو کرن یہ جو بانسن پر اختلاف یہ جو بانسن پر اختلاف تو میں نے اس دیت گربت مگر تمہوں کر گربت برداشت یہ تمہوں گربت کر برداشت رب کو بدبن خاطر تیار رضی اللہ عنہم وردو عن مسلمانوں اس تاویات ضروریات زندگی چھ ضروری یہ تا قادر مولی صبر پر اختلاف ضروریات زندگی چھ اہم مگر بدبھا ماجن تاہم شیرن کشیری مز روزن والن تمن ماجن تاہم شیرن بدا بھاگ ونیو میں کوس آخس کوس زن چیئے تسا یم پنیس خاندار اسی اختلاف کو نماز نہ پڑھنا سکتی بچے بچھا کشیری اندر زند کتھر شکھاڑا آب ون آسن واری اختم تیت کشیری مز روزن واجی اللہ تعالی دین اخ رد توفیق یم آت چیز اس پر اختلاف آسن کرن تم نے آسن اللہ تعالی روز انشاءاللہ مگر بوسس بیان کرن بوسس بیان کرن یہ زبان کنٹرول سندر تھاوی بچ مز جمعہ سندر اس کو بیان کرن کہ زبان زیادہ تر خاموش تھاونا چھ عظمت کرمز بیان اسلام مگر عجب جمعہ یو سنش یہ میں ابتدا سے اندر آئے مبارکہ تلاوت گئی میں نے عرض کرن مدعا و مقصد کہ زبان چواری آفات زبان چواری آفت یہ مو آفتوں سے کہ اک مسلمان چھو تباہ تو برباد گسن مگر تو مو آفتوں اندر چھا اک خطرناک آفت صبح کیا اک مسلمان آئیس بیس مسلمان اس لانت کرن اچھ زبردست اسلام مذمت کرت ببوزن آو توئی کہ یہ لانت لفظ وانو این لانت تحریف چھیا یہ لیس لغوی اعتبار ڈکشنری اعتبار ایم لانتک مانا پارو تو سکیا چھو
ولی بوزو مسلمانو لعنتک معنی چھو ڈکشنری اعتبار اللعن دعاء بالطرد والابعاد من رحمت اللہ او من الخیر ڈکشنری اعتبار کو کہ مسلمان کر چھو مسلمان اس لعنتک لفظ استعمال کر دپان لعنتک معنی کو یہ یل اک مسلمان آس بیس مسلمان اس دپن گس اللہ تعالیٰ سند رحمت نش کوک نا امید گس اللہ تعالیٰ کن پن رحمت نش نا امید بی کن پروردگار پرت کن خور نش محروم یم سال تو یہ لفظ اس بوزن تو یہ زان ام کر مسلمان اس پٹلا ان تو لفظ ام پتل وچھو مفسرین کرام کیا منن اتمام رسن تم فرماون دپان یل تہ کانہ مسلمان آس کانسہ دپان لعنت اللہ ژے پیٹھ ایسن اللہ تعالیٰ سن لعنت امیک مطلب چھ آسن یہ ونان امس ژے گس ذلیل تہ خوار ون چھ لعنت لفظ استعمال کرن چویس کنا چویس یہ کوتا خطرناک لفظ چھ اسہ چھ ون پرہیز کرن کن اور سوچ سوچ تھو یاد وهو اعظم واشد آفات اللسان یہ زبان خاطر واریا خطرناک سخت لفظ تو بیت زبان ہند واریا آفات تم آفات اندر یہ آفات سوت کر بیان ومن الذنوب العظیمة التي نهى النبي صلى الله عليه وسلم عنها دپان یہ تو عظیم گناہ چھو گنزراون یہ تو کبائرہ گناہ چھو گنزراون تمن بٹن گناہ منس یہ تا گناہ یل اخ مسلمان اس بیس مسلمان اس دپن لعنت وسی یا بیکار لفظ اس استعمال کر اور سوت فرمو یہ جو سو گناہ یہ میں گناہ نش اس منع کریاو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور سوت وحذر منها بیوس ایسی تربیت کرمس رسول اللہ صلی اللہ علیہ وسلم منها ہے تو ایک بجزو اینی گناہ نیش اور سوچ وتوعد فائلها بیوس اب گناہ سے متعلق وعید کرمس بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم وعید چھے کیا نباسن وقت چھنی اجازت دیون بکر یہ تھی اختتام مگر تو اس سائر سامعین جسے گزارش کرن بیج جمعہ سے انزل پرمائی پہنے تشریف ام پت بروسی وقت لانت اس متعلق کم کم وعید چھ بیان کریمس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم